سلام زخبركم تخاتلتنا إذا مدد أدينا channel كم يكنيكم كم يعلقكم عملوا تأناكم تبقوا نقطلوا تسفنا قبركم لما على تغلق أخنتي أبز حلفة أنا يتكلم يزوركم حيزلكم متزنا وركم حجون لك حدر استي نابقهم إذا متسلهو كتكاتاتنا هذا خبيئة ماكم مباركسنا لما على تمدد حيزي متسلهو بزعبا online banking كوينو كما يجرنا هنا online banking نقدر نتايو تنا online banking تقمي كما يجرنا هنا على موبايلنا انستال نقبرو نزبل أرستي يبخون بزن جبر مالتي مجمرتا اتي عندي تقمي ناي online banking نتايو سلم نتايو online banking أقداس كوينو نزبل حتى مالتي تقدم أي نجار مالتي كونتو بيك بيم فون بي سي أو تابلت أو سفيرون إذا مالت كانتايو أبزخونه ساعات جزء يكون أبناتنا كمبيوتر دي ولا أبناتنا تابلت أتينا تناتنا كونتو دس بلنا رانك نقولنا خلينا ويكا زخونه خرين خلينا مالتيو كم كلاي مسنري on abhängig von den offenen Seiten ihrer Filiale إذا مالتك أبزخونه ساعات زي قدس ناي تخفيتو ديو أي تخفتنا يزغونا ناي شباركاسي فيلالي يكون ويقلا نعنا يقد سناني أبدأ سبلنا جزء أبناتنا بي سي دي ويابناتنا تابلت أتينا كنسرح من خلينا مالس لذي كاب ساعات ناي مخفات ناي ساعات ناي شنفرات ناي تنشباركاسي نعنا أيوكلنا ني مالتي كم سالة ساي مسنوريو كونتو أوسوك ويدما اتي كتالين نقبرو وزايتات ديو كنريم سندلين نقبرو كنت أوزك جانك مالتيو روند دي اور كن رخوان نخلينا زمالت كاب موبايلنا دايركت داونلود كن قبرو نخلينا مالتيو كم رابعي يبربليك إرى جزامت كونتو أمزتزة زمالت أبناتنا كونتو كنديارلو أبدس بلنا ساعتين جزين كنريم نخلينا مالتيو نابش باركاس خيرنا مرأي لناني مالتيو بمقطع هورزيشر هايتسشتاند und modern tan verfahren إذا مالت كأنتايو نابزو خوانا سب إبرفايزون كنقبرن كلنا ويسلد خنسددن كلنا سندمس قبرنايو زحتنا باسورد ويد ما زحتنا كود علو نسو كيهابنايو اتي دلينيا دلنا عينت جنزب ويتعاقن جنزب خيداي كأني وكيف كنا مالت سلازي بتعامل زشر زخونة عينت عجباب يو مالتيو كتلناون combined بار mit telephone banking and mobile banking إذا مالتك أبناتنا موبايل application ناتو related مسودخون أو مورد أب موبايلنا كم دس بلنا كنتو كمولون خلينا مالس لازم بار online banking زيوم عينت advantage ويد ما زيوم عينت fortile كاب هلو كم يجرنا أنا كنتقمول زلنا وين تاين أخنا ما زلنا مرأي قداسي مالتيو سلازي تي حدا خنقبر زلنا فرأوتيوسون تاي مالتيو قدامي تو online banking فرتراك بالنوتيكس also كنز خنقبر تخيلنا مجمرتا تي نا online banking دبهال فرتراك خنقبر علنا مالتيو زي فرتراك زو والحانتي اكسترا نخفلولو يبلنان كم يجرنا أنا نقبرو نزبل حتى دما تقدميتي أبتش باركاس ناتنا أبكبابنا أبزركب كدنا أنتراك نقبر نخلينا ويون تليفون دويلنا ون أنتراك نقبر نخلينا أنا أونلاين بانكينج نقبر دلي سلازي تنعوزل ليني أنتراك سلود ليك تبدخليها كم كلايون أبتناتهم أونلاين زايت أتيخاون أنتراك نقبر تخليها مالتو سلازي إذا مسجبركا زمتك حبرت له بو تمركز كي أخا شعوتي ناتكاناي أب هندخا وي أب تابلت ناتكا كتأتو غميجر كخمتأتو زحبر أو يمتك مالتي لذي إن لو معتب زعبا شباركا سفيلال بأنتراك كنرينا مالتي ويدما أو خيرنا نمتو ورقات ويت أنتراك كاو تمركزنا كمي جرنا كنرينا مالتي تقدميتي زمت أنا بريف مالتين وي دايركت خلنا زعونا مالتيو تقدميتي كم تمثل بزعباتنا داتن زحبر كوينو حدتي عن ملي النام ويدما تين ممزجب شملاتنا زحبر كوينو كالايكا تي اير اوف نومس ويدما بين
ወይ ድማ ታ ኮድ ወይ ከዓ ታ ናትካ ስኻ ጥራይ ትፈልጣ እንታይ ዝበሃል ማለት እዩ ፓስወርድ ዘለዋ ሓበሬታ ኣላትና ማለት እዩ ከም ካልእቲ ምሳት መጻና ማለት እዩ ብዛዕባ እቲ ፎልገን ሽሪተ ከመይ ጌርካ ነቲ ኣብ ኣውሪድካ ናበይ ናበይ ትኸይድ እንታይ እንታይ ትጥቀም ኣበይ ናበይ ትኣቱ እትሕብር ወረቐት እውን ኣላትና ማለት እዩ መጀመርታ ኣብቲ ናትካ ስማርትፎን እተን ኣብ ክተውርደን ከም ዘለካ ብሓፂሩ ከመይ ከመይ ከም ትገብሩ ክንርኢና ነዚኣ ትሕብር ወረቐት ይመጻና ማለት ስለዚ እዘን ክልተ እንታይ ዝበሃል እዚ ክልተ ብሪፍ እዚአን ናብ ሽፓርካ ሰኺልና ክነምፅእ ንኽእል ኢና ወይ እውን ኦንላይን ምስ ንገብሮ ከዓ ናብ ኢሜልና ከምዚአን ዓይነት ክሰዱና ይኽእሉ እዮም ማለት እዩ ስለዚ ብዝሓፀረ ንዓና ብዝጠቕመና መንገዲ ኸይድና ክንገብሮ ንኽእል ኢና ማለት እዩ ስለዚ እዚአን ምስ መጻና ከመይ ጌርና ኢና ኢንስታል ንገብሮ ንዝብል ሕቶ ከዓ ቀፂልና ክንርኢና ማለት እዩ መጀመርታ ቀዳሚት ስቴፕ ንገብራ ማለት እዩ ኣብ ናትና ሞባይል ኣብ ናትና ጉግል ኣፕ ወይ ድማ ፕሌይ ስቶር ኣቲና እዚኣ ሽፓርካሰ ታን ወይ ድማ ሽፓርካሰት ዝብላ ክልተ ኣፕሊኬሽን ኣላ ኮስተም ለስየን ንዕአን ነውርደን ኢንስታሊረን ንገብረን ማለት እዩ ንዕአን ምስ ኣውረድናየን ካልኣይ እንታይ ንገብር ማለት እዩ ዳይሬክት ኣፕ ምስ ኣውረድናያ ዝሕብረና ሕቶ ኣሎ እሱ ከዓ እንታይ እዩ ሓደ ፓስወርድ ክንገብር ከም ዘለና ማለት እዩ እቲአን ፓስወርድ ከዓ 8 ሳሽነን ክህልወን ኣለወን ሓደ ቁፅሪ ክኸውን ኣለዎ ቁፅሪ ዘለዎ ቡክሽታብ ከዓ ክህልዎ ዘለዎ ካብ ፊደላት ማለት እዩ ካልኣይ ከምዚ ዞና ሳሽነን ከምዚ ኮሽን ማርክ ዲ ፉል ስቶፕ ድዩ ንዓና ደስ ዝብለና ከዓ ክንገብሮ ኣለና ስትሮንግ ክኸውን ኣለዎ እቲ ፓስወርድ ማለት እዩ እዚኣ ጌርና ምስ ወዳእና ኔክስት ንብላ ኔክስት ምስ በልናያ ሽዑ እቲ ናትና ረጅስተር ክንገብሮ ደሊና ደለና ብኸመይ ኢና ክንገብሮ ንደሊ ሰለስተ ሕቶታት ኣለውና ወይ ማኑዋል ክንገብሮ ንኽእል ወይ ድማ በቲ QR ስካነር ዘለዋ ክንገብር ንኽእል ኢና ስለዚ ንዓና ሕጂ ከምዚ ኣቐዲመ ኣብዚ ኣርአየኩም ፀናሕኹ ኣብታ ብሪፍ ሰዲዶምና ደለዉ እዚኣ ስካነር እዚኣ መፂኣትና ኣላ ስለዚ ኣብታ ሳለስተይቲ ስቴፕ ምስ በፃና ነታ ስካነር ደላታ ጠዊቕና ማለት እዩ ዳይሬክት ክንስእላ ንፍትን ማለት እዩ ልክዕ ከምዚኣ ማለት እዩ مسألنا حاجة دايركت نزيها مسألنا زمتنا كود أب رابعي ستيب على مالتيو personal chef راي شالتن كود زبلون زين كود زين أبجات تعرفين دلوقتي مسألنا مالتيو زين مس مسألك انتهينا نقبر دايركت كابتي زلنا زايته ويدما وتينا ويدما أب لابتوب ديو ويدما أب كال موبايل ديو ولا ونا بتاع موبايل هنا زلنا خون غليو وتينا أب نورمال جوجل لينا ولا بخون أتينا مالتيو انتهي نقبر مالتيو تي أونلاين بانكين دبلنا يج باركاسة تيب نقبر سو تيب نسقبرنا دايركت زي مثلا انتهي اللو مالتي قبل علي عميل للنامة ويدما بين زبلالو لك زين مس مثلا انتهي نقبر تن كرم حجي حيزنان متين أزلنا زين مالتي زفنا دلوا زا عميل للنامن زا بين زبلا زلوا بزيا عميل كتلكم زلهو نعان دايركت أبزيا نتصحفن مالتي أبزيا نريد لنا أبزيا عن النامة بين تبلا لأوا تكست نقبرن أوا تكست مسقبرنيان next نتو next مسقبرنا شو direct نتاعك مسألنا مالتيو ناي أونلاين بانكين فراي شالتن كتقبرو فراي هالتن كتقبرو زلكا زحبرك مسألنا مالتيو زي أن أبزيا كنت نريد لنا مسألنا نتاعي نقبر مالتيو تا كود تسديداتنا لزنبرت أبزي أم مجمرتا تا QR سكانر مسقبرنا زتوهبتنا كود مالتيو أبزي أنا صحفة كاليتي نعاني دقما مالتيو بدحريو فراي شالتن نبلا مالتيو فراي شالتن مسبلنا حاجة دايركت نابتي نابتناتنا كونتو أين رشتن غيرنا يالنا مالتيو لذي بزين ستيب زين ودينا لنا مالتيو إذا مسقبرنا حجي دايركت أوريدي زناتنا كونتو مستناتنا موبايلنا وريني لنا أبليكيشن انتاي بحال غيرلو مالتي كونكت غيرلو سلازي تعرفنا دلو انتاي حجي أب موبايلنا أكينا تي بونلاين بانكينج كنقوبر نخيل حنت بحنتي كمي مقانو كنرينا كلمي جن نزي قلت سنحكم من البات بفيديو ملكا كل زبلنا كخون سلازي خيل نعا تحبر نشي فيديو داليكم ألوك نوافق لكم
زي حاجة لك خمتا أقدم حبيركم صنعخو تا شباركاس أب لك أب ناتنا جوجل ستور ديو ولا بلاي ستور ديو أتينا شباركاس إلنا نوردا مالتيو لك أم صورنا يعني زي حاجة تا باسورد كم يقدر كان تبغى خنريانا مالتيو معناته نزيا عين رشن كنقبرا نكلنا زلينا نتايو مجمرتا اتناتنا نهبو باسورد له الباسورد مسحبنا ياخا دايركت نابتي زقصل ستيب كحلفنا مالتي كم زي نري على حجي ناتنا باسورد نهبو حدش باسورد مالتي ምናልባት ነዚ ከንርስዮ ኩሉ ግዜ ክንፅሕፍ ለና ኣብ ዝኾነ ፍሉይ ቦታ ወይ ድማ ንዕኡ ስክሪንሾት ጌርና ንስእሎ ዝሃብናዮ ፓስ ክንዝክሮ ማለት እዩ ብምቕፃል ናትና ባንክ ላይፍ ስታይል ንህባ ማለት እዩ ብዚ እሱ ምሳብናይ ሕጂ ልክዕ ከምቲ ሓቢረኩም ፅናሕኩ ሕጂ ሰለስተ መንገዲ ኣሎ ማለት እዩ ከመይ ጌርካ ነቲ ሰዲዶምልካ ደለው ኢንፎርሜሽን ተእትዎ ማለት እዩ እቲ ሓደ ከምቲ ዝበልናዮ እቲ QR ስካን ብምግባር እዩ ወይ ድማ እሱ ምዝኣቤካ እውን ኖርማል ቱ ኣብኡ ዘሎ ዳታ ሓንቲ ብሓንቲ ፅሒፍካ ናብኡ ከተስግሮ ትኽእል ኢኻ ማለት እዩ ስለዚ እቲ ንስኻ ትገብሮ ሕጂ ከመይ ንዓኻ ከም ጥዕነካ ትገብሮ ትኽእል ኢኻ ማለት እዩ ብዘቐለለ ግን በታ ስካን ጌርካ ዳይሬክት ክትገብራ ዝቐለለ እዩ ማለት እዩ ስለዚ ብዛ ሕጂ እታ ኣብ ሜልድና ነታ ትወሃበና ወይ እታ መጀመርታ ነምፅኣ ቴክስት ንገብራ ኣለና ማለት እዩ ኔክስት ክንብላ ኢና ብድሕሪኡ እታ ፒን ከነእትዋ ኢና ፒን ኣትያ ኣላ ብዚኣ ሕጂ ኦኬ ኢሉ ኣሎ ሕጂ ብዚኣ እታ ተን ሰለስተ ኢለኩም ፀናሕኩ እዚአን ማለት እዩ QR ኣሎ ሓደ እውን ቺፕታን ኦፕቲሽ ኣሎ ካልእ ከዓ ማኑዋል ኣሎ እዚኣ ማኑዋል ማለት ሕጂ ኣብታ ናይ እንታይ ትበሃል ዘሎ ኣብዛ ርኢናያ ፀናሕና እዚኣ ማለት እዩ ማኑዋል ተኮይኑ ሕጂ ነዘን ኣብዚኣ ዘለዋ ብኢድና ቴክስት ጌርና ክንፅሕፈን ከለና ማለት እዩ እታ QR ትብለላ ከዓ ነዚኣ ስካን ክንገብራ ከለና ማለት እዩ ስለዚ ክንቀፅልና እዚ እቲ ናይዚ ሸርሃይት ኣናገ ኩሉ ክተፍቅደሉ ኣለካ ማለት እዩ ምክንያቱ ዝኾነ ሓበሬታ ክመፀካ እንታይ የድልየካ ንክሕብረካ ምንታን እዚ ኣለዉ ክትገብሮ ኣለካ ወይ ኦኬ ክትገብሮ ኣለካ ዘን ባይታ ንቅፅል ኣክሰፕት ትገብሮ እዚ ዳን ናትና ኮንቶ ኣቲና ኣለና ማለት እዩ ስለዚ ብሕፅር ዝበለት ከመይ ጌርካ ምስ ናትካ እንታይ ዝበሃል ኮኔክት ትገብሮ ናትካ ኮንቶ ምስተን ኣፕ ነዚኣ ትመስል ኣይ ሆፕ እዚአን ተረዲእናኩም ክኾና ተስፋ ይገብር ስለዚ እቲ ቀንዲ ጥቕምታት ናይዚ ኣፕሊኬሽን ምስ ወረድናዮ ኣብ ናትና ሞባይል ብድሕሪኡ ከመይ ጌርና ኢና እቲ ንዑ ንጥቀም ከዓ ከርእየኩም እዩ ማለት እዩ ኦኬ ኣጅምባር ናብተን ዝቕፅላ ታይል ናይተን ኣፕሊኬሽን ክንኣቱ ኢና ኣብኡን ከዓ ከመይ ጌርና ንሰድድ ወይ እንታይ ንጥቀም ክትርኢና ማለት እዩ እዚኣታ ኣፕሊኬሽን ናትና ንኸፍትና ማለት እዩ እቲያ ሽፓርካሰ ትብል ዘላ ኣብዚ ሕጂ ኣብዚ ናይ ሴቲን ብምእታው እትኡ ዘሎ ክፋላት ሓንቲ ብሓንቲ ክንሪኦ ንኽእል ኢና እዚ ስታርት ሳይት ትብል ዘሎ እቲ ናቶም ቀንዲ ኮንታክት ትገብረሉ እቲ ናትካ ኦፔራተር ምን ምዃኑ ትሪእየሉ እቲ ፖስት ፋክ ከዓ ዝኾነ ቴክስት ክሰዱልካ ከለዉ ወይ ዝኾነ ሓድሽ ኢንፎርሜሽን ምቅያራት ኣብቲ ሽፓርካሰ ክህሉ ከሎ ዝሰዱልካ ሓበሬታ እዩ ካልእ ኣብዚ ፊናንስ ስታቱስ ድብል ዘሎ እቲ ክንደይ ዓቐን ገንዘብ ኣለካ ኣብቲ ናትካ ትሪእየሉ እዩ ካልእ ኣብዚ ባንኪን ድብል ዘሎ ምስ ንርኢ ኣብዚ ባንኪን ሕጂ ብዙሕ ዓይነት ነገራት ኣሎ ክንገብሮ ንኽእል ማለት እዩ ቀዳማይ ሕጂ እቲ ኢቨርቫይዙን ማለት እዩ እቲ ኢቨርቫይዙን ሕጂ ኣብ ደስ ዝበለና ሰዓት ክንገብር ንኽእል ኢና ኣብዚ ኢቨርቫይዙን ብምጥዋቕ ሕጂ ኢቨርቫይዙን ሕጂ ብሰለስተ ዓይነት ኣገባብ ክንገብር ንኽእል ኢና እቲ ቀዳማይ እዚ ፎር ላግ እንድብል ዘሎ ቅድሚ ሕጂ ሰዲድናሉ ዝነበርና ሰብ ወይ ከዓ ሴቭ ድገበርናዮ ዳታ ምስ ዝህልወና ኣብኡ ኣቲና ክንገብር ንኽእል ኢና ካልእ ብፎቶ ምስ ንደሊ እውን ፎቶ ዝብል ዘሎ ፎቶ ጌርና ስኢልና ዳይሬክት ክንገብር ንኽእል ኢና ወይ ድማ ጂሮ ኮድ ድብል ዘሎ ከዓ ከምዚ ሪናዮ ዝነበርና ናይ ዓንቲ ወይቲ ዝኾነ ባር ዓይነት ኮር ንዑ ብምስኣል እውን ዳይሬክት እቲ ዘሎ ሬሽኑን ናትና ኢቨርቫይዙን ክንገብሮ ንኽእል ኢና ካብኡ ብምቕፃል እውን ኣይንፋክቲ ናይቲ ሰብ ሽም ኣብዚ ኔም ናመ ድብል ኣሎ ኣብኡ ፅሒፍና እቲ ኢቫን እቲ ባይትራካ ክንደይ ምዃኑ
ፅሒፍና ዳይሬክት ሰንደን ክንገብሮ ንኽእል ኢና ማለት እዩ። ካልእ ኣብዚ ናይ ባንኪን እንታይ ዝበሃል ኣሎ ዳዋ ኣውፍትራግ ዝበሃል ካሎ እዚ ሕጂ እቲ ወርሓዊ ፈርትራግ ምስ ንገብር ወይ ዝኾነ ምስ ዝኾነ ዓይነት ናይ እምነት ኦቶ ድዩ ወላ ናይ ልቺ ድዩ ወላ ናይ ዝተፈላለየ ዓይነት ካብ ናትና ኮንቶ ወርሓዊ ዝወስዱልና ሰባት ምስ ዝህልው ኣብዚ እውን ከምኡ ክንገብር ንኽእል ኢና። ሕጂ ንኣይ ኣብዚ ኖዮ ዳዋ ኣፍትራክ ትገብር ናይቲ ሰብ እንታይ ዝበሃል ትፅሕፎ ማለት እዩ ክንደይኻ ትሰደሉ መዓስ ካብ መዓስ ጀሚርካ ክሳብ መዓስ ወርሓዊ ዲኻ ወላ ሰሙን ሰሙን ዲኻ እቲ ናይ መወዳእታ ትሰደሉ መዓስ እውን ክትፅሕፎ ትኽእል ኢኻ ኣብዚ ማለት እዩ። ምክንያቱ ክትርስዖ ስለ ትኽእል ካብ መዓስ ጀሚርካ ክሳብ መዓስ ምዃኑ እቲ ዳዋ ኣፍትራክ ክትፅሕፎ ትኽእል ኢኻ ማለት እዩ። ካልእ ብምቕፃል እንታይ ኣለና ማለት እዩ ብዛዕባ ተርሚን ኢቨርቫይዙን ድብል ኣለና ማለት እዩ። ንኣብነት ሓደ ተርሚን ህልወካ ኢቨርቫይዙን ክትገብር ምናልባት ክትርስዖ ስለ ትኽእል ኣብዚ ፅሒፍካዮ ትፀንሕ እሞ ንዓኻ ክሕብረካ ይኽእል እዩ ማለት እዩ። ብዝተፈላለየ ካልእ እውን ኣብዚ ናይ ክዊት ድብል እውን ኣለና። እዚ ከዓ ዳይሬክት ናብ ናትካ ፍሬንድ ካብ ሞባይል ናብ ሞባይል ገንዘብ ክትሰድድ ምስ ትደሊ እውን በዚ ክዊት ድብል ዘሎ ክትጥቀም ትኽእል ኢኻ ማለት እዩ። ካልእ ናይ ሰርቪስ ሰንተር ድብል ኣሎ ፊላለ ኦንድ ገልዲ ኣውቶማትን ከዓ ኣብ ከባቢኻ ዝርከባ ገልዲ ኣውቶማት እውን ክሕብረና ይኽእል እዩ ማለት እዩ። ስለዚ ብሕፅር ዝበለ እዚ ናይ ኦንላይን ባንኪን ምስ ናትካ ሞባይል ኮኔክት ጌርካ ትጥቀመሉ ጥቕምታት ብዙሕ ስለ ዝኾነ በዚ ኣጋጣሚ ከዓ ንኹላትና ነዛ መደብ ንከታተላ ኣለና ማለት እዩ። ነቶም ዘይፈለጡ ኣሕዋትና ንክፈልጡ ሸር ብምግባር ሓበሬታ ከነመሓላልፍ በዚ ኣጋጣሚ እዚ ክሕብር ይፈቱ። ስለዚ ፅን ኢልኩም ሰማዕኹምኒ ብጣዕሚ እየ ዘመስግን። ይቀኒየለይ ቻው።